جگر چرے دیا ہی اکھی تیڑیا چرمائی دوستوں فرمائش تھی ملے قاسم سعید زید صاحب سعودی سے ملے محمد الیاس ریسی اسحاق صاحب ملے حاجی عمر ممتاز کوکر صاحب ملے ابوبکر کوکر آپ دوستوں کی فرمائش رک ہے چر میرا تو بھلا تھوڑی پی لئیے تکی ہویا
يلا يلا يلا